چہ پانڈے چالیں؟ بروبر ہے ابا۔ ما سوبگی نہ ترا پژوا لوٹگاں، ما شمئے رویں ویڈیو جوڑ کنے، شما گارے۔ ابا ما گوشتا کایاں، بلے پجو پاد نیے۔ کجا ایں پجو؟ پجو آں سوبگی نے قبرستان نشتا۔ کلام جا، ای قبرستان چی کن؟ دنگہ واجہ شفیع محمد ای پہ تو زندگی قبرستان چی کن؟ بارے ابا ما نزانی، ما کدگین جستانی پاد پاد نیے، ہچ نگوشی بی۔ شر تو بنند، بنے مرو چارانے۔ برو حالی بگری، گنوک نہ بو۔ ایشوں بده قبرستان چی کن گڑا؟ بچہ پجو؟ ہاں ابا۔ پانڈے اوشی تو ادا سوبگی نے ادا قبرستان نشتگے، تئی پہ تو دنگا واجہ شفیع محمد زندگی، تو ادا چیا پانگے؟ ابا سورے سرا کپتگانی چمپل دزتاں۔ ما پوریں بازار ءَ چارتا، اے دز من ایستا۔ من قبرستان اتکوں نشتوں۔ لازم نہ لازم یک وقتیا کیتیں۔ پوکو شوم، بلکہ تئی ٹیم پیسرا پورا بی، نی تو ہما ٹیما نندے کہ مرد بمری دے قبرستان کارا۔ ہاں، من نشتگوں۔ تو گڑا منا شوم ٹیلیفون کتے، ما اتکگ تانگو، شواز کتگ تانگو تی چمپل۔ ابا، ما تی نمبر گار کتا۔ تو گڑا منا میسج کتے۔ ابے، ادا منی دماغ کار نہ کو۔ کمبہ تو مدام چہ چمپلاں گار کنے، من ترا پیری زرتاں داتاں 250 ریڑی سرا۔ پادا برے در تی گوشت زیران دیاں، پادا۔ ابا۔